بنيت البيت لكن في بنائي تركت النوم أياما طوالا، جمعت المال كي أبقى عزيزا، غروري قادني نحو الضلالا، حسبت العمر لا يعدو سريعا، ولكن في الممات لا محالة، بيت بذهب سويته وعمره على مود لا رحت حجه، تاليها خلص عمري طويل وظل خلو فوق الوطية. بالك لا تعل بيوت ولا تشتغل بالقالة، الرجل كشخته بحكي الطيب موش الكشخة بعقاله. الزين يحب جميع الناس، يحب عمه ويحب خاله، وصح المثل لما قال ترى بيت الذهب يحتاج لنخاله. ويا ابن ادم لا تطغى بساعة، يا ابن ادم.